يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين. إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما، فلا تتبعوا الهوى أن تعدلوا، وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا۔ او مسلماناں، وتا مہر بدارت انصاف سرا و گواہی دیوک ببے پہ اللہ، تری تاوان بار ببے شما یا شمئے مات و پت یا سیاد و وارث۔ بزاں حق و انصاف دائم دیما دارگ ببی، حق دیما کس اوشتات مکن۔ اگاں حق ہمش تہا بیت کہ مات و پت و ایدگہ وارثانی خلاف گواہی دیگ ببی، گڑا باید انت حق ہمراہی کنگ ببی۔ مسلمان شان ہمش انت کہ آ ہر میدان حق و حق زیروکانی ہمراہداریا بکن۔ اگاں کسے مالدارے ببیت یا محتاجے، نی اللہ آیانی خیر خواہ تر انت چہ شما۔ بزاں حق گوشگ واسطہ ہچ کسی مالداری و تنگدستی پرواہ مدارت۔ نہ مالدار مالداری و نہ تنگدست و واریں مردم واری شمئے دیما بیئے۔ حق چہ درستاں دیما ایں۔ نی رندگیریا مکنیت دل خواہشانی انصاف کنگ تہا، اگاں شما زبان تاب داتنت یا خبر مان تاچینت، گڑا بے شک کہ اللہ چہ شمئے کاراں وش باخبریں۔ واللہ گوشنت ہبر تاب دیگ و پہ زانت دروگ بندگا، بزاں ہبرا تاب مدیت و گول مکنیت، بلکیں راستیں ہبر بکنیت۔ ہرچی کہ زانت یا شما دیستگ، ہما وڑا پہکا پہک گواہی بدیت۔ حدیث ء کیت، واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، الا اخبرکم بخیر الشہداء الذی یأتی بشہادته قبل ان یسألها۔ شرتریں گواہی دیوک ہما انت کہ آ وتی راستیں گواہی ء بدنت، پیش چہ اشیا کہ آ پہ گواہی دیگا لوٹگ ببی۔ مسند احمد حدیث انت۔ عن زید بن خالد الجہنی۔ و انچو کہ دروگیں گواہی دیگ گناہ انت، ہمے پیما راستیں گواہی ء چیر دیگ ہوں گناہ انت۔ فرمان انت، ومن یکتمها فانه آثم قلبه۔ ہر کس کہ راستیں گواہی ء چیر بدنت، بے شک آئی دل گنہگار انت۔ سورۃ البقرہ، آیت 283۔ يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا۔ او مسلمانی ء دعوی کنوکاں، پہ دلیں یقین بیارت۔ بزاں ہشکہ زبان مسلمان مہ بئے، ہشکی زبانی مسلمان مہ بئے، بلکیں ایمان و مسلمانی دعوی کنگا رند پہکا پہک اسلام تہا بیائے و آئی دراہیں حکم و فرضاں بزیرے و ہر میدان تہا اسلام دیما دارگ ببی۔ فرمانے، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، اے ہما مردماں کہ آ ایمان آورتگ، پہکا پہک اسلام تہا بیائے۔ سورۃ البقرہ 208۔ اے پیمیں مردم کہ دین ء چیزے حکم زیرنت و چیزے نزیرنت، آیانی بابتا سکیں بیم اتکا۔ فرمانے، افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض فما جزاء من یفعل ذلک منکم الا خزی فی الحیاة الدنیا ویوم القیامة یردون الی اشد العذاب۔ آیا شما کتاب ء چیزے حکم زیرے و چیزے نزیرے؟ نی ہر کس کہ چو بکنت، آئی سزا رسوائی انت ماں دنیایا و قیامتا پر ترینگ بیت دیم پہ سلتریں عذابا۔ سورۃ البقرہ، آیت 85۔ اللہ ء سرا و آئی رسول ء سرا و ہما کتاب ء سرا کہ اللہ ء دیم داتگ وتی رسول ء سرا و ہما کتابانی سرا کہ آئی ء دیم داتگ انت پیسرترا۔ نی ہر کس کہ یقین مکنت اللہ ء سرا و آئی ملائکتانی سرا و آئی کتابانی سرا و آئی رسولانی سرا و آخرت روچ سرا، گڑا آ چہ راہا دیر بیت، سک دیر۔ اے ایمان ء بنگیجی ارکان انت کہ بغیر آیانی سرا ایمان آرگ ء مردم مسلمان بیت نہ کن۔ اولی اللہ ءِ سرا ایمان آرگ کہ اے کائنات ءَ یک جوڑ کنوکے ہست کہ آئی نام اللہ ایں، مشکل کشا و حاجت روا، نفع و نقصان ءِ مالک ایوکا ہما ایں، آ چہ ہرچ پیمیں شریدار ءَ پاک ایں، نہ بندگی ءِ تہا آئی ءَ شریدار ہست و نہ جوڑ کنگ ءِ تہا۔ دومی، رسولانی سرا ایمان آرگ۔ ہرچی کہ نبی و رسول اتکگ انت، قرآن و حدیث ءَ آیانی بیان کتگ، آ دراہ برحق بتگاں و آ قابل عزت و احترام انت، بلے عمل نی ایوکا محمد صلی اللہ علیہ وسلم ءِ شریعت ءِ سرا کنگ بہ بی و بس۔ زانگ لوٹی کہ عقائد ءِ تہا دراہیں نبی و رسول یک بتگاں و آیانی دعوت یکیں بتگ، البتہ احکامانی تہا فرق بتگ۔ سیمی، ملائکتانی سرا ایمان آرگ کہ آ ہست انت، نوری مخلوق انت و چہ انسانی ضرورت و حاجتاں پاک انت۔ اے اللہ ءِ پورائیں فرمانبردار انت و آئی ءِ ہچ نافرمانی ءَ نہ کناں۔ اے جدا جدائیں کارانی سرا دارگ بتگاں۔ لہتے انسانانی کاراں نبشتہ کننت و لہتے روحانی قبض کنوکاں و لہتے دگہ کارانی سرا ہست۔ اے اللہ ءِ یک بلاہیں مہلوکے و اشانی افضل ترین جبریل علیہ السلام ایں کہ آئی ءَ اللہ ءِ حکم پہ پیغمبر ءَ سر کتگاں۔ چارمی، آئی ءِ کتابانی سرا ایمان آرگ، بزاں ہرچی کہ اللہ ءَ وتی پیغمبرانی سرا کتاب دیم داتگ انت، ہنچو کہ زبور انت کہ اللہ ءَ داؤد علیہ السلام ءِ سرا دیم داتگ، و انجیل انت کہ اللہ ءَ عیسیٰ علیہ السلام ءِ سرا دیم داتگ، تورات انت کہ اللہ ءَ موسیٰ علیہ السلام ءِ سرا دیم دات، و اے دگہ صحیفہ انت کہ اللہ ءَ آ دگہ پیغمبرانی سرا دیم داتگاں۔ اے درستانی سرا ایمان آرگ بہ بی کہ اللہ ءِ برحقیں کتاب انت و آیانی زمانگ ءَ آیانی حکمانی نہ منوک کافر بتگاں۔ نی قرآن پاک ءِ نازل بیگ ءَ رند پیسریگیں کتابانی حکم و شریعت منسوخ بتگاں، بزاں آیانی سرا عمل کنگ نہ بی۔ و ہمے پیما اے آسمانی کتابانی تہا باز رد و بدل بتا، پمیشا آیانی سرا یقین کنگ نہ بی۔ اے کتابانی وانوک چہ اے حقیقت ءَ ہچ وڑا انکار کت نہ کناں۔ پنچمی، آخرت ءِ روچ ءِ سرا ایمان آرگ۔ بزاں آخرتے ہست کہ آ روچا مردم چہ قبراں زندگ کنگ باں و اللہ ءِ دیما آرگ و مچ کنگ باں، چہ آیاں آیانی عملانی بارہ ءَ جست کنگ و جست پد بی۔ بداں آیانی بدی ءِ و نیکاں آیانی نیکی ءِ مز رسی۔ بد و کافر دوزہ ءَ برگ باں و مومن و نیک بہشت ءَ، اودا مرگ نیست و آ دائمی جاگہے۔ حدیثانی تہا تقدیر ءِ سرا ایمان آرگ ہوں ایمان ءِ ارکانانی تہا حساب کنگ بتا۔ تقدیر ءِ سرا ایمان آرگ ہمش انت کہ ہرچی کہ بتگ و تا قیامت ہرچی کہ بی، اے دراہ اللہ ءَ لوح محفوظ ءِ تہا نبشتہ کتگاں و آ اللہ ءِ علم ءِ تہا چہ پیسرا ہستاں و بغیر اللہ ءِ حکم ءَ و مشیت ءَ ہچ بیت نہ کن۔ ہمے وڑا زانگ لوٹیت کہ چہ اے ششیں ارکاناں اگاں یکے منگ مہ بی، چہ اشیا مردم چہ اسلام ءَ پہک در کئے و کافر بی۔ اے بارہ ءَ فضیلت الشیخ عبدالغفور دامنی حفظہ اللہ شرح ارکان الایمان نام ءِ سرا اردو زبان ءَ یک کتابے نبشتہ کتگ کہ آ باز فائدہ مندیں و علمی کتابے۔ ہر وانوک ءَ باید انت کہ آئی ءِ وانگ ءَ وت سرا لازم بکن۔ إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا۔ ہما کہ مسلمان بتنت، پدا کافر بتنت، پدا مسلمان بتنت، پدا کافر بتنت، پدا گیش بیان بتنت کفر ءِ تہا، نی سوال پیداک نہ بیت کہ اللہ آیاں ببخشی و آیاں پہ راہا بیاری۔ مراد منافقاں کہ آیاں وتی چیزے دنیائی فائدہانی ہاترا وتا مسلمانانی دیما مسلمان ظاہر کت، بلے آیاں پہ دل مسلمان بیگ ءِ توفیق پہ بن دست نہ کپت، تا ہما وہدا کہ آیانی مرگ ءِ وہدا اتک و آ ہمے کافری و منافقی حالتا مرتاں۔ اے پیمیں مردماں کہ آ کفر و نفاق ءِ حالتا مرتگاں، اللہ ہچ صورتا نہ بخشی۔ بشر المنافقين بأن لهم عذابا أليما۔ مژدہ بدے، بشارت بدے منافقاں کہ آیانی واسطہ دردناکیں عذاب ہست۔